ابي شعب نباك، بابا باقون النواب، بابا باقون النواب. بابا اسكت ليقتلوك، ثلثين الحكمون ارهاب، ثلثين الحكمون ارهاب. بابا تعمل اين تريد، طار العصفور وش يصيد، طار العصفور وش يصيد. اصيدا بابا الصياد، وانصب دوشه من بعيد، وانصب دوشه من بعيد. بابا قالوا تعيينات بس رادوا 10 ورقات، ولك منين اجيب ابويا منين؟ بس رادوا 10 ورقات، وانا ما املك دينار، وبنقالي بس سنتات، وبنقالي بس سنتات، وبنقالي بس سنتات، وبنقالي بس سنتات. ابي ما هذا الدخان، اسرع بابا وجيب الاطفال، اسرع بابا وجيب الاطفال. ابي يا ما انطف الجيران، ابي يا ما انطف الجيران، وما يصب مقطوع الماي، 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 وما يصب مقطوع الماي. بابا قالوا تعيينات بس رادوا 10 ورقات، بابا قالوا تعيينات بس رادوا 10 ورقات، وانا ما املك دينار، وبنقالي بس سنتات، وبنقالي بس سنتات. ابي ماذا تريد؟ اريد العب غميرات، العب اركض قطة وياه، والعب دعبل بالبستان، والعب دعبل بالبستان. ابي انا جوعان، كافي الجوع والتعذيب، بابا انا اريد بريان وشوب وتشريد. وإلى اللقاء، نلتقيكم في الحلقة القادمة.